سلام كموعلكم زينات سبورت وشت عدن وصان ز ساعات حيزلكم قريبه مكتالكم عديمه ابشكلتا تكاتن وكلت هاجرن تقدادم تخركبو اماونتين قلحتا 5 قلب سميا حبيروم صغاو زفرو معرف قبر እግዚአብሔርን ገብረ መድህን ገብረ እግዚአብሔርን አውድድር ብሽክሌታ ኩርሶ እናት ወዳደሩ ዝርከቡ ብሽክሌታታትን ተኾኑ ነትሕዚ በጽሕሞ ዘለው ደረጃ መሰረት ዝኾነ ውድድር ብሽክሌታ ማውንቴን ኣብዚ ሕዚ ሰዓት ትኩረት ዘይግበረሉ ዘሎ ምዃኑ ዝገለጹ ኮይኖም ውድድራት ብበዝሒ እንድሕርዳ ዝዳለው ኮይኖም ነቲ ዓውዲ እና ራእዩ ዘኣቱ ተተካቲ ሰገናት ምርካብ ይከኣልዩ ስለዚ ጋንትታትን ልክዕ ከምቲ ናይ ቅድመ ሕዚ ክበረኸታ ኣለወን ክብሉ ድማ ወሲኾም ይገልጹ ናይ ኮርሶ ውድድር ብልህሊ ግዜ ይኹን መኽፈቲ ሃም መኽፈቲ نوعلم عرسل خالنا نوعلم ودرات كزجاجي لهم نيوه ماونتيني دم مسارف ماونتيني كماونتيني خلا كورسة عبي أو يخبز جحت نكاري بجحت مرتوسي تحت ما صاروا سلازي ماونتينس بتعمق حسه ولا بقولات يخون بوداس من مثلا ني أو ماونتين بتعمي تدخين يزلوا مناطق أفتح نزل زنور خوا ساعات مجمرة أو ماونتين وردا نيره دحر إخا ماونتين كلب دستارك زبيله مسكنيرنا أبت ماونتين كاس كوردا ندجنا ماونتين أو كلت أنت نيرونا حججن بق أيلن بتعمي تماويت لله عبيتي بشكليتينات المركب أبسجنات مسرح يدلي بتوسع خدمة أبسجنات نزنت فوون أفلتك وهاب اللو زبالد ما أبوهم بر محبر بسوميا بشكليتينات تجري عبيو تسفين أصلتاني جانتا ترانس محارو درينيوم حدا أبتحت أما تجيرو زسرح كليلا نتوم أبتحت خوينهم سرع زلون زتباب أميلا سلز حدا نتوم قلعت خبتحت ندحر ندلنا خوينا أبتحت نزسرح زل سون كنا تباب علنا وجز تزعبي تجمنا زيو كم حسب جن كم محبر كود الدرك وتسي يقولن زبل أقام علنا مغنياتو توم تقعدنتي نتوم كميم زري زلوا توارد درتم دارا موتيفيشن زخوننا سلزي داعم زملاء صار من قدقن ندحتنا هنا فدرش مشكلتها تقرأي كمول سيز بالأمنة هالن بمسارتون ناي ماونتين وردر كجمرة لو تبهيلو أبتن إحنا نوارا دور لكا كل جزء تساتفون كأس لهم زي مسؤول من قدم تفترنا موزحته في تنكر كفلة كتما تفدرشنون أفتن كفلة كتما وريلو تسرعنا أو نسكف كفلة كتما بلان تزق عمقن تزبل سانيرنا تكاي وساني أمنا ماونتين مالتي حلاف بيت صحفة فيدريشن بشكليتا تجري أيتو بريو مسفن بقدام والدرات بوزحي كين الدالو زدرت النازلو قداي بجتي يزبالو خينهم عبز عامت جن كابز حلف عامتات بزبالس أول الدرات كين الدالو ينازبل تلمي كم زلوهم يجلسوا. برنامج تزي كوينو كنا ورادرين خلنا ببسنوتنا كايدس ماونتينين ورادرين اللي يوسينو. مغنياتهم عم قلص زخون كل شعسان بسنبتنا ورادر توينا تخالي زلو أو خالي زواج زلخه زعد اللي تتكلم يكونن. سوينا نات توارادر كيلو ما مسبجة تتحيزو أول سنبت بب سنبتو مسيخو ورادر جزء خيل زي خم حارس أجمع اللون دارنا متنينا. جانتا بشكل تادك عن استيهم مقالة 7 درتا أبصروا علم مدم هلاون جليسان إذا جانتا سلسلة بروفيشنال تقدمتي نبع بيتي كلباتها مع بيلام برهان بينه. كاب جانتات مقالة 7 درتا حنت زخونت جانتا بشكل تادك عن استيهم مقالة 7 درتا عبد حلف عامت عبد تخيلو هاجراون على ملخون الجدرات زعجب وصيد كم زمزجبت عبارة تاجنت زخنا مرسعي تشبرن برهان فقادوني زاربا. وصيد حرفي مالت طعمي صبو وطيتاتنا نمزجنينا بجانتا يخون بولجا مالت دسالو وطيتاتنا نمزجنينا. إثيوبيا شامبيون مرة مالته أو كان جانتا حرف وصيد نيرنا ناشونال تيم لا. كالي أول تاجنتا زخنت سركلم تايبو جنا كم جانتا بشلتا مقالة 7 درتا بدرجة هاجرن أفريكان أبز جبر أوتسواتا زن أدوسيد كم زعواتات جلز. مقالة 7 درتا عند سبورت كلام وطيتا متنا إثيوبيا كتيمات شنو شامبيون ያደረጉት ልጆች ከመጋንታ መቀለ 7 درታ ኣብ ውድድር ሻምፒዮና ኢትዮጵያ ሻምፒዮን ዝኾኑ ካብ ጋንታ ናዮም ጽቡቕ ውጽኢት ኣመዝጊብና ኢና ኣብ ኬንያን ሩዋንዳን ዝተኻየደ ዓለም ሻምፒዮናውን በጣዕሚ ጽቡቕ ውጽኢት ኣመዝጊብና ኢና ውጤቶችን አምጥተናል በኬንያ ላይም በሩዋንዳ ላይም በተደረገው ጨዋታ ላይ በወርልድ ቻምፒዮን ላይም በጣም ጥሩ ውጤት አስመዝግበናል ዝረኸብኡ ልምድን ውጽኢትን ብምዕቃብ ንዝበለጸ ብሉጽ ውጽኢት ንምምጻእ ኣብ ጥንኩር ልቦናውን ኣካላውን ምድላው ከም ዝርከባ ወሲኸን ይገልጻ እዚ አሰልጣና ለለና መሰረት እንሰርሕ ለና ያው ምድላው ሓሪፊ ዝልባይ ሓሪፊ ማለት ተሃልና ትሬኒንግ ጽቡቕ እንሰርሕ ለና አይና ጽቡቕ ምድላው እንገብር ለና አይና ካሁን በኋላ ለሚቀጥሉ ላሉ ውድድሮች
ካብ ሕዝን ድሓር ዘለው ውድድራት ዘለጸ ውጽኢት ንምምጻእ ጽቡቕ ስራሕ ንምስራሕ እናተደለና ንርከብ። የበለጠ ጥሩ ውጤት ለማምጣት የበለጠ ነገር ለመስራት እየተዘጋጀ ነው። ጋንታ ብሽክለታ ደቂ ኣንስትዮ መቐለ 70 እንደርታ ኣብ 10 ዓመት ጉዕዝኣ ብርክት ዝበሉ ክብርታት ከም ዝዓተረት ዘዘኻኸረ ኣሰልጣኒ እታ ጋንታ ታደሰ ሚካኤል ኣብ ሃገራውን ኣህጉራውን ውድድራት ብምስታፍ 3 ስፖርተኛታት ናብ ዓበይቲ ጋንታታት ከም ዝሕረዩ ይዛረብ። ልዕሊ 80 ዋንጫ ለእትየን ፍታ 10 ዓመት ውሽጢ እዚ 80 ዋንጫ ለእትየ ጋንታ ስለዝኾነ ብብዙሕ እውን ጋንታ ማንም ልምስክረሉ ጋንታ ሰለስተ ቆልዑ ካብ ጥሪ ንልያ ሰለስተ ቆልዑ ኸይደኒዋ ብምንታይ እዩ ወረድ ብትናይ 2017 ነርና ዝዓመት እዚ ጽቡቕ እንቅስቃሴ ጽቡቕ ውጽኢት ለምጽኦ እዩ ኢትዮጵያ ሻምፒዮን እና ኮይና ኢትዮጵያ ሻምፒዮን ለ2 ዓመት እና ኮይና ሓደሽትን ነባራትን ተጻዋቲ ብምውሃድ ዝሐሸ ውጽኢት ንምምዝጋብ ኣብ ልዑል ሞራልን ልምምድን ከም ዝርከቡ ኣሰልጣኒ ታደሰ ወሲኺ ይገልጽ። ካባና ሰለስተ ዝኸዳለዋ 5 ክትተርፋና ካብተን 5 ኣናእሽተን ቆልዑ ለምጽና ይኒዮና ኸዚ እሳተን ኣካቲትና ውጽኢቱ ትነበረ ሒዝናዮ ልክ ንኸድ ነበረ ውጽኢትና አንገፋ እዩ ጽቡቕ ክለብ ስለኾነ ሰሓሊኻ ልመኻድ ተኣሽና ማለት ታርጌትና ፕሪሚየር ሊግ ኩዕሶ ኢድ ኢትዮጵያ 18 ታሕሳስ ኣብ ኣዲስ ኣበባ ፀወትኡ ክኸፍት እዩ። ፕሪሚየር ሊግ ኩዕሶ ኢድ ቀዳም 18 ታሕሳስ ኣብ ከተማ ኣዲስ ኣበባ ዝጅመር ኮይኑ ሻምፒዮን 2017 መቐለ 70 እንደርታ ኣብ ፈለማ ክትዕርፍ እያ። ኣብ ዝስዕብ ፀወታ መቐለ ምስ ድሬዳዋ ከተማ ኦሜድላንድ ባህር ዳር ከተማን ክሳብ 4 ዙርያ እተካይድ ትኸውን። ን10 ዓመቱ ናይ ፕሪሚየር ሊግ ፀወታ ክጅምር ኣብ ዘዳልዎ መደባት ክሳብ 4 ዙርያ ኣብ ከተማ ኣዲስ ኣበባ ይሰላሰል። ዝኸበርኩም ተመልከትና ስፖርታዊ ጸብጻባት ዛዚምና ስለትምክታልኩም ኣመስጊና ሰላም